چاشته. نور اینجا. اینه دیگه صبیحه جانم گرسنه. آشکم جور. یک هوا چی، یک سن‌ست. دست خو دراو پشت دره. سلام دوستای خوب و نازنینیم، صبح شم بخیر، روز شم بخیر. انشالله که یک روزی خوب و خوش را داشته باشید. تمام از ما در هر جای که هستی، در هر جای که زندگی منی، قنجقه عزیزای خو خوش خوشحال، قنجقه جان جوری، یک وقتی خوب و خوش را داشته باشی یک جای. دیگه امروز باز شما را خوش آمدید میگیم. در امروز نه ولاگ خو، در امروز نه ویدیو خو، هم امروز را که ما قنجقه شما شریک کنم، دیگه قنجقه شما عزیزای خو. دیگه معلم لالی مزی هم ده ستلایت ما مورم یال سودا مودا ما ایرو کمک بیگا لالی مزی تمامی همینجه استه، تمامی مو یک جای دیگه دینر یک جای منی تمامی مو بخیر. انشالله که شما از ما وری روزای خوب را داشته باشین. قنجقه عزیزای خو دیگه بور بخیر. توخ کین تا بیگار ما چی چیز کارانم، چیز پختنم. بوری بخیر دیگه. امو چیزا پختنم که معلم لالیم قدر خوش داره دیگه. چقدر دیر باد میه، باز امو چیزا پختنم که از دل چی باشد دیگه. بوری بخیر. یالا ما درو گندنه رو پاک کنم، گندنه رو پاک کنم، بلده کیم بیگا آشک پخته کنم. معلم لالیم اینجا به که خزارم کوی کدوم که بایا ویخشی. گاجی لالیم زای مایی، دیگه کس نیه. میکم گندنه پخته کنم دیگه، قورمه ر درو ویشتم پخته میشه. دیگه دیروزم گراج مراج تمامی پاک کدی، صاف کدی. کس کمپینگ هم دید که نیم روزم کس ده. دیگه اینا درو دیگ منم دیگه. تازه قورمه ر دان چی بندم تاش زی کدوم ایشتم پخته میشه درو. ما میر صاف کنم. ایگه منده که سلاد دیگه برنج داده من دست کنم. آشکم جور شد دیگه. اینه رم جور کدوم، سلادم جور کدوم، اینجا اشتم. اینا نو اشتم، اینجا مورم برنج را دادم من دستنم، قورمم پخته شده. برنج دادم اشته، مورم خودم رایی میشم دیگه. بخیر که لاله مزی بایه ظرفا مرفا ر جور کنم دیگه. اینی دو بلیزی میلم. ایر مورم برنج دادم اندازم، اینجا پیاز آوردم که قیله کنم. اینجا پیاز سرخ میرم، اینجا برنج را اوش خالی کدم. دیگه اینجا کسته قورمه ترکاری پخته شده. اینجا لوبیای چیز آشک. من ششته. اینجا ظرفا ر جور کدم دیگه. پایا جان خوبی؟ شکر عزیزم، تو خوبی؟ جان تی جور بخیره؟ شکر. سلامت باشی، جور باشی. چطور قنجقه مندگی مصروفیت؟ خوبه، خوب. قنجقه ما خوبیم، تو چطور؟ تو کدام من داشتیم بس؟ نه، نشتم. نه، نشتم من ده. Thank you so much for پایا لاله من دل چی خوشه. ما لاله هم بیزی بودیم، بس تو کمک نتونستیم. نه، خیره. اونان دبرو جور کده. دبرو بیشی خوب وایا. دیگه بشنم ببرم، اینجا پایا فرش وار کده. لاله مزیا میار میا بکی مزیا. پیش روی اینجا فرش وار کده. آنه. یک چند دانه تکه میری میلی. پایا یک چند دانه تکه بر چشم. خب. پایا یک چند دانه تکه میره میله. ما برنج دم شده دیگه، اینا آشک میلم که چشنه، آش جوش نه. سلاد ملاد رو می‌گیرم دیگه. چکنی جور کدم. زدار چکنی. بلدی آشکم دیگه یک جام برم نفر یک جام. اینه دیگه صبیحه جانم گراز سلاد جور نی. سلاد. لاله مزه برای میار مبری جور نی. مبری کسی خوب آوار کنی دیگه. خوب آمد از این. بخیره. دینر نوشن کنی. جایشم خالی. خیلی زیاد از ما پرسان کد که شما چکنی چیز رقم جور نی، بله چکنی شما نشو بدین، رسپیش بدین. بله ازی پودینه، بادرنگ، سیر، گشنیز، کپسیکم، مرچ، از ای چیزا انداز کدم. باز بروز دیگه 3 دقیقه ویدیو جور نم، چکنی میگیم، چرا خیلی زیاد پرسان کدین. ما می سوی یاد دره تمامی. بازم شما میگین نبیدین دیگه، باز ما بخیر خانه مخصوص چکنی می‌کنم. زی مصروفیت خلاص شم، از بعد بخیر باز پیشم شریک نم سفر چیز گفته ورایم. آشگم جور شده، اینجم قورمه بینین دم شده، تیار شده. اینجم تمام چیز گرفته شده، اینا مبری دیگه، یعنی فاونم ده جایش خالی، بلدش ری نماشا قدر خوش دره. ما بی خوش دم شد، خلاص فهمید که ترکیه. خیره، بله بیکای ببر. ترقت شدم. چطور ربه چاول؟ ماشاءالله بابی جان. خیلی خوب بوی میده. ناش بوی میده. خوش جان، خوب شه، برنج خوب ستم تو بابی. خیلی شما. واقعا خیلی خوب شه. چه جای، چه هوا، چه سن‌ست. به به. Hi, Annie. How are you? سلام کنی. امروز نمو داشتی که علی بابا، علی بابا امروز سفید کنیده. خب. کیر میموگه؟ سفید کنیده. اسکول هالیدی، آره. سفید کنیده. صبر قلی دی. صبر قلی. ما اسکول هالیدی مونی. دست خو دراو پشت داره. از یک طرف خالی، از یک طرف پر. Come on, mate. اول شم نمی‌دیدم. نانم رو مزه دیده. چای شته. نان جانم شیشته. اصل خیر نان شنو. تمام شیشته. تمام شیشته. جایشم خالی دیگه. خداحافظ دیگه، وقت خوش.